تو اللہ پاک فرمائنیت، واستفزز من استطعت منهم بصوتك۔ او شیطان، ہر کا تئی آواز چی بگڑیت، راہ چی رد بیت، ہر کسارا تو وتی آواز چی بہکائیں کت کنے، رد دات کنے، آہن وتی آواز چی بہکائیں۔ مفسرین قرآن لکھتا، صحابہ کرام جو قرآن تفسیر کتا لکھتا کہ بصوتك معنی یعنی وتی گانا بجانا چی۔ تئی یعنی ہما جو گانا بجانا، اشی ذریعہ چی تو مردمان وتی راہ چی رد دے۔ ہر کا کہ تئی گانا ہم گوش داری، واجلب عليهم بخيلك ورجلك، او وتی سوار و پیادہ لشکراں بزور و بیار اشانی سرا۔ وشاركهم في الأموال والأولاد وعدهم، مال و اولاد و چیزانی توکا، کاروبارانی توکا وتی شریداری بکن اور اشانا جھوٹائیں وعدہ ہرچی کہ کت کنے بکن۔ وما يعدهم الشيطان إلا غرورا، شیطان صرف غرور، صرف دھوکہ، صرف نقصان ترا دات کنت، دگہ ہچی ترا دات نہ کنت۔ شیطان کار ہمیشی ترا نقصان۔ سبحان اللہ، اللہ رسول فرمائیں، في هذه الأمة خسف ومسخ وقذف، یک دوری کہ منی امت توکا چہرہ بدل کنگ بنت، مخلوقات زمین توکا ایر برگ بنت، زمین مردمانا پلکیت، زمین یعنی ایر با مردمانا۔ اور یک دوری کیت کہ مردمانا یعنی کہ ای وڑیں سزا دیگ بیت اور مردمانی سرا طوفان و آندھی و مردمانی سرا وڑ وڑیں عذاب کاینت۔ یک صحابی جست کو، فقال رجل من المسلمين يا رسول الله، فقال رجل من المسلمين يا رسول الله ومتى ذاك، زنا کدی بیت؟ اے کجام روچ بیت کہ خسف و مسخ و قذف بیت؟ تو واجہ فرمائیں، اذا ظهرت القينات والمعازف وشربت الخمور، وقتی کہ گندے موسیقی آلات بیایاں، گانا بجانا و ناچ والا بیایاں، شراب نوشی بہ بی، گڑا اے دور انتظار بکن۔ تو یعنی ایشی مطلب ایشیں کہ ما و شما اللہ عذاب انتظار آئیں۔ اگر ما لوٹیں کہ ناچ دنیا توکا عام بہ بیت، اگر ما لوٹیں کہ لواطت عام بہ بیت، اگر ما لوٹیں کہ بچہ بازی عام بہ بیت، بچک گوں بچکا سور بکن، جنک گوں جنکا، عجیب یعنی۔ جنین گوں جنینا باز جاگہ سور کنگا ایں، مردین گوں مردینا سور کنگا ایں۔ اور ای وتی مطلب ایشیں کہ ہما جنسا تبدیل کناں، مرچی سائنس دور ہچ مشکل نہیں۔ انچیں دوا، انچیں علاج دمانا جنین مردین، مردین چو جنینا بنیت۔ اور پورا آپریشن ذریعہ، چی ذریعہ، ہر یک کرا بدل کننت۔ یعنی عجیبیں دور یتکا، عجیبیں شومی یتکا۔ مردین خوش نہیں پہ وتی مردینیا، جنین خوش نہیں پہ وتی جنینیا۔ وتی یعنی کہ ہمیں پیما ٹرانسجینڈر کنگایاں، وتی جنسا تبدیل کنگایاں۔ چیا؟ اینو بینڈ باجانا والا جو اتکا چی واسطہ؟ شن ہمیں وڑے پیغام گون انت۔ ای باقاعدہ ترا ہمیں پیغام دنت کہ شمے ترقی ہمیشی توکا انت۔ مارا بچار ما چون ترقی کتا، برو مئے ملکا بچار ما چون ترقی کتا۔ ایشاں ہاک و پر و گرمیں جس ترقی نہ کتا۔ یقین کن سیکنڈ سیکنڈانی سرا ریپ بیت۔ سیکنڈ سیکنڈانی سرا امریکہ توکا مطلب ایشیں کہ مطلب لوگانی توکا دور کننت اور زبردستی یعنی کہ سیاہ کاری کننت۔ اے ترقی ہمیش انت؟ تو ترقی ہمیشہ نہ سمجھتا کہ تئی روڈ و گاڑی و بس ہمیں ترقی انت؟ اودے حالت ہمیش انت، پت و ماتانا براں اولڈ سینٹر جمع کننت، سالی یک بری مدر ڈے بنائیننت، سالی یک بری وتی ماتا را رواں پلی دیاں کہ اماں من تئی چکوں اتکوں پر تئی واسطہ۔ ترقی ہمیش انت؟ ترقی ہمیش انت کہ تو اودا خودکشی کنگ ئے؟ ترقی ہمیش انت کہ بغیر شراب ءَ تئی شپ و روچ نہ گوزیت؟ ترقی ہمیش انت کہ جنکارا بوائے فرینڈ گون، وتی پتارا گوشی ڈیڈ مائی بوائے فرینڈ؟ اے ہمیں ترقی انت؟ ترقی تو ہمیں چیزے ناما کنے کہ پتے دیما چک بوائے فرینڈ کاریت؟ ترقی ہمیں چیزے نام انت؟ لیکن چونکہ مئے عقل جنگ بوتا، سمجھتے نا؟ او پت بھی بے حیا، ہائے، ہیلو، how are you? او بابا شر، how are you? سمجھتے نا؟ تئی جنک کے بوائے فرینڈ شومی چار کتابی، تئی جنک کے بوائے فرینڈ چہ بلائی۔ اور ہائے ہیلو کن گل انت، چہ ہمیں وڑا زندگ انت۔ وت انچوشی کتا، ای پتا انچو کتا، پیرکاں انچو کتا۔ اے کانشی نماسگ، کڑاسگ، نسل در نسل، بلے من تو اے کارا کت نہ کناں۔ منی تئی واسطہ اے کار پر نہ جناں۔ منی تئی واسطہ نیاں اے چیز منی عزیزاں۔ لہذا منا و ترا وتی قال اللہ و قال رسول سر زندگی گوازینگی۔ اگر من تو لوٹاں، واجہ فرمائے وقتی کہ یہ چیز باں، گڑا انتظار بکنت۔ عذاب وڑ وڑا پیداکیں، بلے قوم عقل نزورگا انت۔ ہورانی ذریعہ، گواتانی ذریعہ، زلزلے ذریعہ، لیکن یہ قوم چونکہ ٹس سے مس نہ بوگا انت، لہذا نو یعنی لوٹن کہ ہما شدیدیں عذاب بیت انت کہ نسلانی نسل تباہ بباں۔ تو آ روچے واسطہ چیا تو منتظر ہے؟ تو چیا یعنی کہ پرچہ تو مرادی دلا داشتہ تو آ روچے انتظار ہے کہ اللہ عذاب تی سرا بیت؟ چیا واسطہ؟ تو منی عزیزاں، اے چیزاں چی وتارا بچارینگ لوٹیت، اے چیزاں چی وتارا بچگی انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیں آیت کہ واستفزز من استطعت منهم بصوتك واجلب عليهم، اشی تفسیر توکا واجہ فرمائیں، واجہ جندہ فرمائیں کہ صوت عند مصیبہ، شیطان آرا مصیبت ٹیم با ہما جو گمواراں آہاں چی ہمیں آواز سک مزہ کیتیں کہ آ خدائے ناشکری بکناں، خدائے بارہ غلطیں گپ بجناں۔ اور ہمیں پیما خمش وجوہ و شق جیوب کہ وتی یعنی کہ گریبانا بدرنت اور وتی دیماں یعنی کہ چانکر بپاچنت۔ باز جاگہ مردم کہ وفات کن تو بچار آئی مردم جنن دستا زمین نا وتی پٹنگ گوجنت، وتی جیگان درنت۔ جنین آدم واللہ کئیوں بار چشیں واقعہ دنیا دیستا کہ جنین آدم وتی جیگ درتا، وتارا بے پردہ کتا یلہ داتا گمے وجہ چی۔ یہ شریں کاری نہیں۔ اللہ رسول فرمائے، شیطان آواز ہمیش انت کہ موت ٹیم با، سکی ٹیم با، مصیبت ٹیم با، ترا چی آواز کشاری بیت۔ ترا چہ انچیں حرکات کشارینیت۔ و رنت شیطان، اور شیطان صوت، گانا بجانا، اور شیطان مطلب اشیں کہ موسیقی و ہمیں چیز انت۔ تو ای چیزاں چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع فرمائیں۔ اور واجہ پدا ای بھی فرمائیں، لیکونن من امتی، منی امت آخری انچو بی، لیکونن من امتی اقوام یستحلون الحر والحریر، کہ مردینانی واسطہ ریشم حلال کنگ بی اور حر یعنی آزادی بی، کہ یعنی کہ زنا و بدکاری و گناہ کارانی آزادی بی اور حلال قرار دیاں اشاں۔ باقاعدہ انچے اسکالر کایاں ننداں اشاں حلال قرار دیاں۔ والخمر والمعازف، شراب اور گانا بجانا نا حلال قرار دیاں۔ اللہ رسول گپ برحق، یقین بکن، انو یک دگہ شوم و شانزہ استے، نام انتی مفتی عبدالقوی، کلن کلوی سرا کن، اے سکیں بلائیں شوم و شانزہ۔ اے ظالم گوشی، شادی میری ایک ہے، نکاح میری سینکڑوں ہے۔ سمجھتے نا؟ سینکڑوں نکاح مردہ کتا، گوشی، شادی میری ایک ہے، نکاح ہرچی کت کنے بکن۔ سمجھتے نا؟ او باقاعدہ آئیارا ہر جاگہ پروگرامانی توکا کہ لوٹانے بی گپی، یقین کہ من صدانی صد نکاح کتا اور منی شادی یکی بس۔ یعنی اشی مطلب اشی کہ قوم توکا زنا و بدکاری پھیلانے کے واسطہ وتی نامی بھی مفتی عبدالقوی۔ بلکہ شما زانتی ہمیں قندیل بلوچے، ہمیں شومے وجہ چی قندیل کشگ بوت۔ چہ قندیل ہمیشی گوما مطلب نشت و قندیل ہمیشی کلا سرا کت۔ سمجھتے نا؟ یہ ہما کوہنی شومی چار کتابی، ایشی بارے چچو مردم انچو تباہ کتا۔ چچو مطلب محترمانی گوشی گوما من نکاح کی محترمانی، منی شادی یکی بلے منی نکاح باز ہیں۔ سمجھتے نا؟ ای وڑی نہیں۔ نو ایشی یک روچے گوشگا ہیں کہ الکول حلال انت۔ باقاعدہ گوشی الکول حلال انت۔ اگر نسوار حلال انت، تمباکو پان حلال انت، گڑا الکول پرچہ حلال نہیں؟ باقاعدہ گوشگا انت۔ جاوید غامدی و باقاعدہ گوشی کہ گانا حلال انت، گانا بجانا حلال انت، کہ گوشی حرام انت۔ تو ای وڑیں دگہ یکے نہ، ہزاروں ترا ملگا انت۔ نشتگاں ای چیزاں حلال کنگا انت۔ اور ای قوم پدا انچیں روچ لوٹیت کہ یکے بس منا راہ پیش بداری، یکے منا صرف بگوشیت کہ ہو بس، او ساری دلائیں نام بس تئی۔ سمجھتے نا؟ نو ہمیں پیم چلگا انت۔ تو واجہ فرمائے آخری دور ہمیں وڑ بیت کہ مخلوقات یعنی کہ ہمیں پیما زندگی گوازیننت کہ چیزاں وسر وت حلال کننت، چیزانا وت حلال قرار دینت تو پدا عمل کنا ای سرا۔ سبحان اللہ، ہمیں وجہ ہیں اللہ رسول فرمائیں، صنفان من اہل النار، دو جہنمی گروہ، صنفان من اہل النار، دو جہنمی انچیں گروہاں، لم ارہما، کہ من چدو ساری شان ندیست۔ آ دوئیں کجاماں؟ قوم معهم سیاط کاذناب البقر یضربون بها الناس۔ یک قومی رندا کیت، یعنی قرب قیامتا، آہانا چو گوکے لٹکے پیما، گوکے دمبے پیما، یک چیزی گون بی ہمیش سرا مردمانا جنت۔ نو اللہ بزاں اے مرچی زمانہ ہے جو آجا میرا بالما تیرے انتظار ہے، تانانی توکا ادا مطلب اشیں کہ اشانی جیلانی توکا ایریں ہر کا کے بجاں ہمیں مراد ہیں۔ واللہ اعلم یا کہ مطلب اشیں کہ ہمیں موٹر سائیکل آنا جو بند کننتے ہیں یا قسمی کبلی ای مراد ہیں یا کہ دگہ یک چیزی۔ بر اللہ رسول فرمائے آخری دورا چو گوکے لٹکے پیما یک چیزی گون بیت، یعنی ہما مردمانا جو ہمیں وڑیں کار کت کنا، صاف ظاہر ہے کہ ادارہ وغیرہ، ای جنم مردمانا ہمیں چیزے گوما، گوکے لٹکے پیمی یک کوڑائی بیت، مردمانا اشی ذریعہ چی جننت اور مردمانا یعنی کہ بے تحاشا جننت۔ صاف ظاہر ہے کہ یک جنگی ہمائیں کہ آرا حدی است، دی یک جنگی ہمائیں مفتا بجن۔ مرچی باندا تو یہ چیزانی توکا اللہ مکان یک اگر ادارانی دستا یا کجا بکپی، ٹنگن تو برے چے وڑا جنن۔ سجہیں شپ و روچ دست چستن، چم بستگن، مردمانا ناجائز و بے تحاشا جنن۔ یعنی ہر چیز را حدی است، اے نہیں کہ شریعت را حد پار کنگ کلیت کہ تو بس خدا بمن ناجائز ظلم مرچی کنے بکن، لیکن کنگا مرچی باندا مخلوق بالکل بوگا انت۔ ہاں، مرچی دورا تو بچار کچا ہا دگہ ڈاکوئی، کچا اے ڈاکو، سمجھتے نا؟ کچا اے ڈاکو گونڈی چکارا گتا ٹنگتا، سمجھتے نا؟ انچو کروڑ بہ دے۔ اور مردمان اغوا کنا بران ٹنگاں ویڈیو بنانا انچو کروڑ بہ دے۔ یعنی عجیب، یعنی پدا آ بھی یک ریاستی توکا کہ آ ریاست گوشی ما پرماڑو ہوں، ما یعنی کہ ما ایٹم بم والا ہی ہوں، تئی دیما اے وڑے کچا ڈاکو بھی بیت۔ یو شرمے گپی، مردمار لج کا، قسم خدائے لج کا مردمار۔ کچا ڈاکو یک بلائیں ریاستی دیما، ریاست آئی دیما فیل ہے، گڑا صاف ظاہر ہے کہ دال میں کچھ کالا ہے۔ صاف ظاہر ہے کہ شمے سرپرستی گڑا بوگا انت۔ صاف ظاہر ہے کہ تی دست مان انگو، صاف ظاہر ہے کہ ترا حصہ مل لگا ہے، صاف ظاہر ہے کہ تئی پورے نصیب گون انگو، ورنہ سوال پیداک نہ بیت۔ سوال پیداک نہ بیت کہ کچا ڈاکوا ہمت بکن کہ آ چشیں کردار بکن۔ جب تک کہ درچکا گریت، چیا گروے؟ چی مئی واسطہ نہ گروگا ہوں کہ ما جنگ بوگا، ما واسطہ گروگا ہوں کہ چما چی یکی چی توکا پترتا۔ تپرے توکا چما چی یکی دستگ ماننگ، پمیشا ما گروگا ہوں۔ کچا ڈاکو مردمان اغوا کنا، کروڑ کروڑ لوٹا۔ ای بلائیں ریاست کچا ڈاکو نے ہچ کت نہ کن۔ عجیب۔ واللہ ای سوالی نشانی۔ خطرناک سوالی نشانی۔ سوجا گوشی بگٹی والا گوشتا کہ مارو ہم اشانی و مڑنگ انو۔ اللہ عالم چو چی مطلب اشانی درمیانا۔ لیکن گپ ہمیشہ کہ بلائیں ریاست تو کجام روچے درد دوائے کہ تئی مطلب سندھے توکا اے وڑی کردار بہ بیت۔ تو اگر اے وڑ بہ بی وزاریں ہر جاگہ پدا ہمے وڑ بیت۔ ہر کا گوشی مانچو بکیں، اشکیں زر ای۔ بیٹے بیٹے تر کروڑوں رسی حراب ہے۔ اگر ریاست ای کاریں گڑا فائدہ چی؟ تو ریاست ذمہ داری کہ ای کارا بکت۔ کچا باں، پکا باں، ہر چوڑے یوڑی ڈاکو را ختم بکت۔ چہ تو کہ ڈاکو ہے، ڈاکو صاف ظاہر ہے ترا مطلب اشنگے زر دور گئے۔ سمجھتے ہیں نا؟ تو چی واسطہ ای وڑ بہ بیت؟ تو بہرحال عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، انچیں ڈنڈا گون بیت، انچیں مطلب اشیں کہ چیوشن کوڑا گون بیت آخری زمانے مردمان جننت۔ اشی اچی بعد واجہ فرمائیں، ونساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسهن کأسنمة البخت المائلة لا يدخلن الجنة ولا يجدن ريحها وإن ريحها ليوجد من مسيرة كذا وكذا۔ یک دوری کیت انت، جنین آدم باں گدش گورایاں، بلے پدا بھی برہنگ انت۔ گدانی توکانی جسم گندگ بی، آنی مود گندگ باں، دور چہ سات آئی باڈی تو گندے اسپیتیں، سیاہیں، سہریں، زردیں۔ ای حال بیت اشانی، بازارا یلہ انت، گندگ بوگا انت، صاف صاف گندگ بوگا انت، آئی پٹ پٹ گندگ بوگا انت، دلا گل انت کہ منا گد گورا۔ اللہ رسول فرمائن، عاریاتن، بالکل برہنگ انت۔ لیکن بظاہر گدی گورا، بظاہر پوشاک انت، ممیلات مائلات، ای وت بھی مائل باں، دگرانا بھی مائل کناں۔ دمانا چی انت ای موبائل نمبر منارا بگوش گوں۔ دمانا۔ قسم پہ خدا۔ دمانا موبائل نمبر، موبائل نمبر، ای یوفون، ای زونگ نی تی کرا، بلے، پرچہ نی؟ ہاں، ای زونگ تی کرا وارد نی، ہفتیں درست۔ سب کچھ نمبر است، بدے نمبراں۔ نمبر کے بو، وقت و زمانہ دیگہ دلاری شمی بوتا، دلاری کتا۔ نو ای موبائل وت دلار انت۔ سمجھتے نا؟ انچیں بلائیں دلاری، بیا من ترا چاری تو منا بچار، شما وت سمجھدارے کہ چی چی چاروکائی بیت۔ ای حالات انت۔ واجہ فرمائیں تا دور پیداک انت، مائلات، کہ جنین مائل با، ممیلات، وت بھی مائل، بچکانا دگرانا بھی مائل کنا۔ اور اشانی سرگ، ای وتی سرگا موداں چو یک جاگہ دا جمع کنا، یعنی کہ امبوڑا، بلوچ چا امبوڑی، وتی پٹا امبوڑی کنا، امبوڑا، بعض گوشاں امبوڑا۔ اے چو ہما اللہ رسول فرمائے، اشتر کے کوونڈگی چون بی، اشی پٹ ہمیں دا چو کوونڈگ بنچو۔ نو ہمیں پٹک کی گونا چکری دا، چکری دا۔ بازارا یلہ انت۔ باز جیگ، ٹاسیں جیگانی ادا تک ظاہر یلہ انت۔ یعنی کہ یک نیمگ آس، دومی نیمگ پٹرول۔ سمجھتے نا، وت آسیں، بچک پٹرول ہیں۔ نو صاف ظاہر ہیں۔ نو ای کہ تو کشی کرا گوزے ظاہر ہے تو آرا بھی گناہگار کنے، وت و چونہ تو گناہگار ہے۔ او مرچی ٹک ٹاکر بنے تگانت۔ جنک ٹک ٹاک ءِ توکا چی چی نہ کنگ آینت، کجام کجام کرد نہ کنگ آینت۔ خدا ءِ قسم، شرم کے مردم آرا، آیا ای ٹک ٹاک اشانی پت و برات نہ گندگ آینت؟ لیکن چی؟ زر، زر رسیت۔ اچاری اے ماہ 2، 3، 4 لکھ کمائنگا چی بی؟ بلی ہرچی کہ مطلب اشیں کہ وتارا پیش داری پرواہ نیست۔ واللہ اللہ رسول فرمائے وقتی کہ نشم حیا کپت، گڑا ہرچی کنے بکنت۔ اور واجہ فرمائیں، لا يدخلن الجنہ، ای وڑیں جنین جنت داخل کنگ نبیت، ولا يجدن ريحها، نہ جنت بو اشانا لگیت، وإن ريحها ليوجد من مسيرة كذا وكذا، حالانکہ محشر میدان توکا جنت بو دور چی دور سر کنگ بی، دور چی دور روتی، لیکن اللہ پاک ءَ ہمچی بد نصیب کتگاں کہ جنت بو بھی اشانی واسطہ حرام انت۔ جنت بو تک اشان نہ لگی، گڑا تو انداز میں جنت کجا؟ پمیشا اللہ پاک صاف فرمائیں، اللہ پاک صاف فرمائیں گا سورہ نور توکا، إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون۔ بے شک ہما مردم لوٹاں کہ ما فاحشہ بے ننگائیں چیزاں دنیا توکا پروموٹ کناں، پھیلائناں، شیئر کناں، ما دنیا توکا بے حیائی پھیلائناں۔ بے شک ہما مردم کہ آنا پسند ایں اے چیز کہ ما فاحشیں چیز بکناں۔ فی الذین آمنوا، ایمان والانی توکا، ایمان والانی درمیان فحاشی ما پھیلائناں۔ اے وڑیں مردمانی واسطہ لهم عذاب الیم فی الدنیا والآخرہ، دنیا و آخرت ایشانی واسطہ دردناکیں عذاب۔ واللہ یعلم وانتم لا تعلمون، اللہ شتر زان شما نزانت۔ تو معلوم بو کہ اگر تو ٹک ٹاک کے ذریعہ، یوٹیوب کے ذریعہ، فیس بک کے ذریعہ، کجام ذریعہ فحاشی پھیلائنے، یا کہ تو اسکولانی ادارہ ذریعہ لوٹے فحاشی بپیلی، یا کہ تو موسیقی ذریعہ لوٹے فحاشی بپیلی، یقین بکن کہ اللہ ترا قیامت جست کن۔ اور یہ جو دنیا توکا ہر چیز ہے نا، عشق عاشقی بھی زیادہ یمی گانا بجانا والانی وجہ چی بھی۔ یہ گوشداراں گانا، گانا پریشان ہما گرمی داں، سمجھتے نا، پدا گانا انت کو کشی شراب ورے، شرابی، شرابی، نام منی شرابی، ورم بے حسابی، ورم بے حسابی۔ اینو کاری شرابا۔ گانا والا منا گوشتا کہ بے حسابی بور۔ اینو وا شراب، مطلب اشیں کہ وتارا چو کتا، نو ہمیں گانا چی شراب بھی پہ لگائیں، او فحاشی و عشق و عاشقی پہ لگائیں۔ تو بہرحال عزیزاں، من تو وتی قبرا وت وپساں، اگر گندے من تو فکر نہ کت، من تو اگر موبائل گوں غلطیں ویڈیو چاراں، ٹک ٹاک چاراں، غلطی چیز چاراں، ای مے واسطہ چارگ حرام۔ او منی تی چارگ وجہ چارا زر رسی، من تو ای حرام توکا شاملاں۔ تو مچار، کس مچاری، آرا کس جست نہ کار، زر نہ رسی۔ لہذا چر تو انگا آ شتریں، گناہ بھی کمائینگا، بلے زری بھی رسگا۔ تو مفت خدا ماہ پہ ماہ وتی موبائل آرا پیکج کنے، تی زر بھی رواں اور مفتا تر گناہ رسگا۔ یعنی تو اندازہ بجا، انگا چر تو ہما عقل مند تریں۔ ہچ فائدہ نہیں وڑی چیزاں۔ تو یہ چیزاں چے توبہ بکنے من تو۔ اور خدا را وتی چکانی سرا نظر بکنے، وتی خاص کر جنکاں، بچکاں، اسکول اشانا ناچ وغیرہ بالکل اشی ساتھ مدیت۔ ہچبر وتی چکارا منع کن کہ آ ناچ و گانا اسکول بکن۔ بو من ترا وانگا را داتا، من ناچ و گانا سکھرگا ترا را نہ داتا۔ دعا بکن اللہ پاک مارا شمارا عمل توفیق بدن۔